ها. 5 لک ڏي ڏيندؤ؟ ابا غلام حسين کوکر جي زمين ايتري آهي. ها. سڄو ڏينهن گهوڙو ڀلو ڊوڙائين ته به زمين جو دنگ هٿ ڪونه اچي. ها. اهو سڄو کانتو ڪري ڏي ته به آئون انڪار ڪندس. هل. الائي ڪيترو. ڏسون ٿا هلائڻ ڏي ٿو ڪونه ٿو ڏي. هلائڻ جي ڳالهه سائين. ٿورو هوس اٿئي. ٿورو هوس اٿئي. مان هيڏي هن ڏي ڏس ڀلا. ائين نه ڪر. هن منهنجو چيو. بس ٺهيو ڀلا هاڻي. بس هاڻي ڇڏي ڏيوس. ها نه ابا ڇڏيوس ڇڏيوس هن کي. ها بس. The ٻرئي ڀلي گاڏي وارو امل ماڻي گلاب جو گل. ها. پهريون لمبر شوقين آل پاڪستان سنڌ صوبو بلوچستان ٻاهريان ملڪ اڃا اهي اڃا الڳ آهن. هي نوٽ اصلي آهن؟ نوٽ اصلي آهن يا؟ ها نه اصلي آهن سائين پڙهيل آهيو. عمر گهڻي آهي توهان جي؟ عمر ٻڌائيندس ته پوء معنيٰ ملائڪ يڪدم مون کي پڪڙ ڪندو. ها هون ٿو ٻڌايان. ها رعايت رعايت سان. ها ٿورو ٿو ٻڌايان صفا ماڳهين 11 سال ٿو ٻڌايان. 11 سال. هي ڏس ٻڌ نمبر پليٽن تي ٿيلهيون جڙيون پيون آهن. هي ڏس مير صاحب هي 1997 ماڊل آهي. ابا هاڻ تون به ڪرايو تنهنجو پورو ٿيو. هڪڙي ڳالهه آهي چاچا. وڏو ڪم آهي وڏو مک کي ويهڻ ڪونه ڇڏيان اعتبار ڪرين. هي موٽر سائيڪل ڏي آئون حيدرآباد مان ٿي اچان. الله منهنجو رت سڪي ويو هڪ ڳالهه ڪئي اٿئي. یہ بلڪل اوريجنل هي اور چچا نے بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو آپ ني ايڪ سي ايڪ شوقين ديکهي هونگي ليڪن جس شوقين سي آج هم آپ ڪو ملواني جا رهي هين ان ڪا شوق ديک ڪر آپ دنگ رهه جائين گي ان ڪا نام هي موتي نام ڀي بڙا پيارا هي بڙا خوبصورت هي تو چاچا موتي ڪا شوق هي موٽر سائيڪل رکنا ان سي آپ ڪو ملواتي هين آپ ان ڪي موٽر سائيڪل ديکهين گي خود ڪهين گي ڪي واقعي شوق تو ڪرين چاچا موتي ڪرين تو اپني ڀائي ڪا چينل ڪرين سبسڪرائب هم چاچا موتي سي ملتي هين. ماشاءالله. هي چاٻي ڏي چڪر هڻي جائون. ها چڪر هڻي جائون. اهو ڪپڙو هيٺيان اچي ويندو. خير آ. ها ٽائرن جي هيٺيان اچي ويو پوء لوهه ٿي ويندو. لاهيانس ٿو. ها لاهيانس ٿو. لاهڻ جو طريقو آ. ها ڪهڙو طريقو آ. طريقو آ طريقو آ. ها ڏسو چاچي جو شوق ڪنهن کي معنيٰ ويهڻ به نٿو ڏي. اعتبار ڪري. بس هن کي ته ڏي. بابا اهو ڳن اهو ڪهاڙو. نه هي ٿورو سکڻ ٿو چاهي سکراٽ جڏو سکان موٽر سائيڪل. هيڏانهن ڏسو. نه هن تي سکي ويندو ڀلا ثواب ٿيندو. بابا منهنجو هلائڻ سولي آ يار. ها هلائي ڏيکار. هي سولي آ هلڪڙي آ آئون سکي ويندس هن تي جلدي سکي ويندس هلائڻ. هن تي آئون سکي ويندس هلائڻ جلدي. بابا. هي ڏس. 5 منٽ هتان چڪر ڏئي جان هن اسٽاپ تان. هي ڏس ڏس ڪڍون ڪڍون. ڪپڙو هيٺيان اچي وڄي وينداسون. نه نه هي هيٺيان اچي ويندو. هيٺيان اچي ويندو گاڏي ڪپڙو. جوتا لاهي ڇڏيا پنهنجا هتي چپل لاهي. اهو اڳل نه ڪريو منهنجو چيو ڪريو. گاڏي چپل لاٿا آهن. هٿ نه لائجان ٻڌائيندو. نه نه هي هٿ هتي رکان ڀلا هٿ. هتي هٿ رکان. ها هتي ڀلي. ڪلهي تي چڙهي ويهه ڪلهي. گاڏي تي نه ويهه. وتايي واري ڳالهه. چيو آ گهوڙي تي وزن رکيو اٿئي ڀري به رکي اٿئي پاڻ به ويٺو آهين. ها ها. وري رکيائين ڀري گهوڙي تي هلي ڪونه ٿو وزن سڀ مون تي آ. هائو وري رکيائين ڀري پنهنجي مٿي تي گهوڙي تي ويهي رهيو. چيو آ هاڻي گهوڙي تي وزن ڪونهي. بيشڪ. سو توهان به چئو ٿا موٽر سائيڪل تي وزن نه پيو باقي مون تي ڀلي مون تي ڀلي چڙهي ٻئي ويهي رهو. هائي هائي. معنيٰ نه بيهي سگهي ويهي رهندس. ڪمانيون ٽٽي پونديون. هائو. ها. ماشاءالله. پٽا ٽٽي پوندا اسان ويٺاسين مٿي ته. هائو سائين هائو. پوء ٺهندا ڪٿان؟ ابا ڇا چيو صاحب؟ پٽا پٽا چو. چوي نالو ڇا آهي اوهان جو؟ منهنجا ٻه نالا آهن. ها. واحد بخش ڀلي گاڏي وارو، موتي بروهي ڀلي گاڏي وارو، امل ماڻي گلاب جو گل، پهريون لمبر شوقين، آل پاڪستان، سنڌ صوبو، بلوچستان، ٻاهريان ملڪ اڃا اهي اڃا الڳ آهن. ها. هائو. آئون هر هڪ ماڻهو جو دادلو آهيان. اچا. ها نوٽ ڪري ڇڏ، دماغ کولي ڇڏيو، اکيون کولي ڇڏيو. هي شوق ڪڏهن کان آهي؟ ها. هي شوق ڪڏهن کان آهي؟ غريب جو ٻاريان دل آن شوق اهو آيو آهي دل آن. نه نه اهو شوق ڪڏهن کان آهي؟ ها. شوق ڪڏهن کان آهي؟ سائين 97 سال کان وٺي آيو آهي. 97 سال معنيٰ 1997 کان. ها 97 گاڏي آهي. ها. 28 سال ٿيا آهن گاڏي منهنجي کي 28 سال. هي گاڏي به اها ئي آهي؟ ها. هن جي معنيٰ رنگ بنگ ڪونه ڪرايو اٿو؟ توهين هتي هجو ها بنگ. يار گهڻا ٿي سڄو مزو ئي وئي آهيان ڇا بنگ هئي. ڪيئن ٿو بڻائين؟ اسين گهڻي ماني تنهنجي ڪونه کائون ها. ها. هتي آئون اچان ها وڃي منهنجي ملڻي ٻي هجي ها. نه اهو ته صحيح آهي. منهنجي ملڻي ٻي هجي ها. هي نوٽ اصلي آهن؟ نوٽ اصلي آهن يا؟ ها نه اصلي آهن سائين پڙهي لاهيو ته ڪروڙ جو چشمو پيو آهي توکي توکي اڃا سمجهه ڪونه ٿي اچي ڏس نه. پوء ڀلا گاڏي بيهاري آئون نقلي نقلي ماڻهو سان ڳالهايان به ڪونه. اچا هي ڇا رکيو اٿو هن ۾ ڇا آهي؟ منهنجو سائونڊ به اهو ئي آهي گاڏي وارو ڪمپني وارو 28 سال ۾. معنيٰ هي پوش چڙهيل هوندو آهي گاڏي سان. ها هي لنگي لنگي. هي معنيٰ خوشحالي آ. اڇا. هي خوشحالي آ معنيٰ. ماشاء الله ماشاء الله. شوق بابا هي. عمر گهڻي آ توهان جي؟ عمر ٻڌائيندس ته پوء معنيٰ ملائڪ يڪدم مون کي پڪڙ ڪندو. ها هون ٿو ٻڌايان. ها رعايت رعايت سان. ها ٿورو ٿو ٻڌايان صفا ماڳهين 11 سال ٿو ٻڌايان. 11 سال. ٿيو بابا. 111 سال 100. خبر. اڇا ڀلا هي توهان ننڍو وڏو؟ هي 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 همراهه توهان کان عمر ۾ ننڍو آ وڏو؟ آئون ائين نه ٿو چيو سگهان ڪنهن کي گهٽ ڪيئن ماڙهو هڻي. ها ڏسان مامو به لکن جاين تي ويندو آهيان انٽرويو وٺندا آهن لکن جاين تي تو پر عامل ماڻي گلاب جا گل. ها شعر ڀلا ڪو ياد اٿو؟ ها ڪلام ياد اٿو ڪو؟ شعر شعر ڪلام. ٻيو ڪونه ٿو اچي. ان ڍنگ ۾ ڪونه وياسون نه. شاعر ٻڌاء هڪڙو شاعر. ۽ ڀلا پرين ڀلا ٿيا تنهنجا ڀاڳ. واه سائين واه. اهو اهو ٿو پڇي شاعر. واه واه. اهو ڏوڪري کي شاعر ٻڌاء. اما تون پاڻ ڪير آهين؟ لغاري. ايڏو سهڻو ڇو ٿيو آهين؟ الله ڪيو آ. ماشاءالله ماشاءالله بيشڪ مڃيم. ڀلي تنهنجي ماء مرڪي منهنجو ڇوڪرو سهڻو آهي. سبحان الله. ڀلي ڀلي ابا مان ها اعتبار ڪرين. هي پئسي پئسن واري ڦڻي ڪانه هي دعا واري ڦڻي آ. ڀلا ان ۾ ٿورو چڪر ڏيار نه چڪر ڏيان نه موٽر سائيڪل تي. سائين ٻيو انگل ڪريو گاڏي جو مون سان انگل ٻيو انگل ڀلي مون سان ڪريو. نه مڙئي ٿوري دير اسان لاء مهمان آهيون مهمان آهيون پري کان آيا آهيون. آئون پاڻ مهمان آهيان آئون به پري جو اڃا کڙبو نه بابا. نه هن کي ٿورو هتي پٺيان ويهاريس نه. هي ڪپڙو آ گاڏي جو. اهو هٽائي هٽي ويندو ڪهڙي دير لڳندي ڪپڙو هٽي ويندو. هٽايونس ٿا. هٽايان. ڏس ٻڌ نمبر پليٽن تي ٿيلهيون جڙيون پيون آهن. هي ڏس مير صاحب هي 1997 ماڊل آهي. يار سنڀال ته ڏس شوق ته ڏس. شوق هجن اهڙا. هاڻي لهندو ڪيئن چڙهتو گيو اترو به ڪيسي چاچا. لوائي ته هاڻي ڪوٽ بوٽ لٿا مٿان ڪوٽ. ها با ڪير ٿو اچي هاڻي. هي وي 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 ته سهي ويهي رهندي. مير صاحب هاڻ ڏس ڪيئن هن ۾ سوار. پهرين هتان اڪاريندي هڪڙو. دوستو هن ڳوٺ مٺو بروهي ۾ واحد بخش بروهي صاحب چاچو موتي بروهي جو موٽر سائيڪل سينگارڻ جو شوقين آهي. هڪ نمبر شوقين آهي. 97 ماڊل جاپاني 70 آهي موٽر سائيڪل پر تان چاچي جي سنڀال ڏسو يار سلام آهي ته هي پوش چڙهايا پيا آهن ڪپڙا چڙهايا پيا آهن بتيون گاڏي جون اوريجنل آهن انڊيڪيٽر اوريجنل آهن پنهنجا اٿس اصلي. هو سڀ سڀ سائين 28 سال ٿيا آهن مون سنڀالي جو منهنجو چيلنگ آهي. ها سنڀالي جو. پوء سال ۾ هڪڙو دفعو ڪڍندا هوندؤ نه. چل شير لگا گير تيري پيڇي والي. چلو هلو موٽر سائيڪل اسٽارٽ ڪر. مير صاحب گڏ چريا چڪر. اڄ دل تي پٿر رکي چاچي سائين مير صاحب کي ويهاريو آهي ٻيل سواري تي. چاچا سائين. ابا. چل شير لگا گير تيري پيڇي والي مانگي خير. اللهم آمين. چڪرو ڏئي اچون هلو. هلو هلو اللهم آمين اللهم آمين. هلو بلا. الله. گاڏي ڦيرائي چڪر سي. هاڻي گاڏي اسٽارٽ ٿيندي ڪون ٿيندي؟ چڪر هيڏا ڏيون. هيڏا ها هيڏا هيڏا چيو ڪريو. چئي ها ٻئي جو. چاڙهي ئي ڪونه ڪي گهر ويهاري ڪونه هتي. هو پنهنجي ٻڌائي ئي ڪونه معنيٰ. ابا تو اڳيان هل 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 پٺيان پٺيان پٺيان. هاڻ ڀت ۾ هڻنداسين اڳيان رستو ته آهي نه سائين. چاچو ٻي کڻي ڪونه لڳي. تو ويٺو هج ماٺ ڪو ويٺو هج اڌو ڀران نه. اڄ ته ڌوڙ ڪرائي هو اندر ۾ ڪمري ۾. چاچي واحد بخش بروهي صاحب جو چوڻ آهي ته 28 سالن کان هي شوق موٽر سائيڪل جو ڪري پيو. 1997 ماڊل جي سي ڊي 70 آهي ۽ جنهن تي نوٽن جا هار به چڙهيل آهن. سائونڊ ٻڌو، سائونڊ. ها، سائونڊ ٻڌو. ڏسو بابو، توهين انصاف ڪريو. ها، توهين ها، توهين انصاف ڪريو. توهان انصاف ڪيو. سنڌي قوم انصاف ڪري. هي شيشا به اصلي اٿس. هي شيشا به اصلي اٿس. نه سائين، اهي جيڪي لڳرايا اٿون اهي ساڳوڻا. پوء اصلي اٿس معنيٰ پنهنجا اٿس. اصلي اعتبار اچي ته وڪڻان آئون ڪونه ٿو، يا ڀلي قسم هيڏا وٺي کڻان. ڪير ڀلا توهان کي ڏئي پئسا وڌيڪ هن جا؟ 5 لک ڏئي ڏيندؤ؟ ابا غلام حسين کوکر جي زمين ايتري آ، سڄو ڏينهن گهوڙو ڀلو ڊوڙائين ته به زمين جو دنگ هٿ ڪونه اچي. اهو سڄو کانتو ڪري ڏي ته به آئون انڪار ڪندس. الائي ڪيتري ته ڌڻي کي به خبر ڪانهي ته ڪيتري زمين آ منهنجي. سڄو مون کي کانتو ڪري ڏي ته به آئون انڪار ڪندس. ته حساب لڳاء نه، هن کي ٻوڪاني وڌي پئي آ، معنيٰ هو ابا مون کي ٿڌ اچي، بخار اچي، آئون ڊاڪٽر ڏي ڪونه وڃان. گاڏي تي چڙهان منهنجي صحت صحيح. ڪيڏي به پريشاني هجي ڪروڙن جي. سمجهه ۾ ڳالهه وٺي نه. دوستو توهان ههڙو ڪو شوقين ڏٺو آهي ڪڏهن؟ ماشاءالله. اصل ڳالهه اها آهي ته انسان جي دل جي ڳالهه آهي، ان جو شوق آهي، ڪو ان لاء ڪجهه به چئي پر هن موٽر سائيڪل کي سنڌي ثقافت سان سينگاري ڇڏيو آهي. 10,000 رپيا ليٽر لڳي ويو آهي پيٽرول. آئون ته غريب جو ٻار ڪٿان پوري ڪندس. ها بند ڪيو. اهو شوق ڪيئن جاڳيو توهان کي موٽر سائيڪل سينگارڻ جو؟ ابا توهان کي مزو آيو يا ٺلهو مون کي پٽايو پيا؟ نه نه مزو آيو. توهان کي شوق ڪيئن جاڳيو موٽر سائيڪل جو؟ شوق دل آيو. ها. منهنجي دل اڃا ائين آهي ننڍڙي ٻار واري ڏسين ٿو. ها. هي ننڍڙو ٻار بيٺو آهي ايڏي تي. اڇا. ها. پوء هن کي ايڏو توهان سانڍيو ٿا، توهان جي هاڻ عمر وڏي ٿي وئي آهي، صفائي وفائي ڪيئن ٿا ڪيو؟ الله ٿو آڻي اهو ٿو آڻي مون کي. گڏجاڻي ۾ هي آڻي ٿو، مون ۾ هلڻ ڪونهي. ها. هائو. خدا نه خاص الله نه ڪري. هائو. چوريون به جام آهن نه. حيدرآباد ضلعو، ها حيدرآباد ضلعو آهي، موٽر سائيڪل چوري ٿي وڃي پوء پر اتفاق آهي. ۽ ٻي به نصيحت منهنجي ٻڌو. ها. آئون ڪنهن کان 5 رپيا گهران ٿو، مون کان ڪير ڪونه گهري. ڪن ڏئي ڳالهه ٻڌ جو سڄي ڪچهري. غلام رسول ٻڌي ڇڏ. منهنجي گاڏي جي آخر ماڻهو موت چکندو. ها. آخر چکندو. ها. گاڏي جي منهنجي طنبيلي ۾ بيٺي آ يا ڄمار بيٺي هجي ڪير نه ڪي چڙهي نه ڪي هٿ رکي. اڇا اها منهنجي وصيت. نصيحت اها آهي پوء اولاد سنگت مڃي چاهي نه مڃي. پوء توهان اولاد کي چيو آهي پنهنجن پٽن کي؟ نصيحت ڪئي آ پر خدا ساڃاهه ڏيندن. اڇا. منهنجي گاڏي بيٺي هجي ڪير به طنبيلي مان نه ڪڍي. ايڏو هر ڪو شوق. پڇي ادا فلاڻي محرم جي گاڏي اڃا بيٺي آ. ايڏو شوق. اهو رڪارڊ آ منهنجو. هل سلام آ سائين توهان جي شوق کي. ها توهان جي شوق کي آ سلام. ماشاءالله ماشاءالله. توهان جو آهي معنيٰ خفت واقعي زبردست مڃيوسين. تڪڙا آهيو ڇا؟ تڪڙا آهيون. ٿورو لم ٿڪ ڪريون ڪجهه پنهنجو. نه نه. ابا هاڻ تون به ڪرايو تنهنجو پورو ٿيو. آهستي بيهه. هڪڙي ڳالهه آهي چاچا. ها بيهه. پوئين سيٽ تي معنيٰ ويٺو آهيان آئون يقين سان چئي سگهان ٿو هن تي معنيٰ وزن پيو ئي ڪونهي پوئين سيٽ تي. هن جي سيٽ هن کان مٿي آهي دفعا وڌيڪ ۽ وزن به گهڻو نه اهو پائيدار آهي. ماشاءالله ائين او ائين زمين ٿ سڄو ڏينهن گهوڙو ڀلو ڊوڙائين ٿو زمين جو دنگ ڪونه هٿ اچيس. اعتبار ڪرين. ائين آهي غلام رسول ڪونه ايندو. ٽريڪٽر ٿس. يعني آڇون ٿيون آهن. سڀ مون کي ڏي نه. اعتبار ڪرين آئون انڪار ڪندس. هماري ميزبان هين باغي غلام رسول. ان سي بات ڪرتي هين اور ان چچا ڪي شوق ڪي باري مين ان سي مزيد جانتي هين. غلام رسول ڪب سي يي شوق ڪر رهي هين اور ڪيون ان ڪو اتنا جنون هي موٽر سائيڪل ڪا؟ سر اس ڪو شوق تقريبن 1997 سي هي اور يي وو واحد شخص هي گاڙي پيٽرول جو هي نه وو ڀي نهي ڊلواتا گهر جا ڪي بوتل ۾ ڊلواتا هي. ابا مون کي مانکي خريد ڪري ڇڏي منهنجو قرض ڪيئن لاهيندس آئون. ها اس ڪا اپنا بڙا شوق هي اس ڪي. آپ ڪي ڪيا لگتي هي؟ چاچا هي ميرا. سگا؟ ها. سگا چچا هي. زميندار زمين هي اپني ان ڪي پاس. زمين ٿوڙي بهت هي اپنا اور مال مويشي ڪا ڪام هي اس ڪا. چاچي سائين جي شوق. اڳتي مري جواب ڏيڻو آ. چاچي سائين جي شوق. بسم الله الرحمٰن الرحيم جوڙيو جڳ جهان کي رب سائين هي گاڏي جناب صاحب جي گاڏي آهي هي بروهي صاحب جي گاڏي آهي خان صاحب جي هي کل کليو اعلان ڏي ٿو منهنجي گاڏي جهڙي ذات گاڏي ناهي آل پاڪستان سنڌ صوبو بلوچستان ٻاهريان ملڪ الڳ آهن پر تاڙي لڳائجو قسم ٿو خدا جو تاڙي لڳائجو. बहरहाल दोस्तों, शौक शौक की बात है। ये मोटरसाइकिल के जो शौकीन है, वो ये गाड़ी देखकर अबा तुंहिंजो कारोबार कि इसकी वैल्यू क्या है। सोणा साईं, तुंहिंजो कारोबार कहिड़ो आहे? तूं मूंखे इलाही ताज़ो ॾिसण में अचींदो, इलाही। मेरे यहाँ गरीब माण्हू न बा, मूंखे ॾिस, बाहूं त अच्छी। चाचा, बसूं बसूं हलंदियूं आहिनि, बसूं हिन जूं। 1997 मॉडल का ओरिजिनल ये टैंकी और ये साइड कवर्स, ये बिल्कुल ओरिजिनल है और चचा ने इनको बहुत ही संभाल के रखा है। बंदि कर। ये देखें। चाचा, हाणे खणी हल, वण हेठां बीहारियूं हलिया। उते मूंखे जेको हिते कोन लॻंदो ॾिसण। हलो हलो। कोन लॻंदो। हर चीज जेन्युइन है, हर चीज, क्योंकि संभालते हैं इस तरीके से। ये शीशे को भी, साइड ग्लास को भी पहले तो इन्होंने कपड़ा चढ़ाया, फिर उसके ऊपर थैली। इतनी सब गाड़ी कौन संभालता है? सलाम है इनको। त दोस्तो, ॾाढो भलो माहौल लॻो पियो आहे ॻोठ मिठू बिरोही में। चाचो आहे मोटरसाइकिल जे शौक़ीन, मोटरसाइकिल जे शौक़ीन जा आशिक़ आहे, इश्क अथसि वॾो, ख़फ़्त अथसि। बिरोही में थोरी कचहरी कयूंसि था, ॿुधे थोरो ॾाढियां थो, वरी पुछां थो सवाल। ना ज़िंदगी अमर गुज़रेंगे। सही कणा ज़िंदगी गुज़रेंगे हमू कणा जेको असक ॿार माता बरामद कए तना मसन ते बश कए कुले बारे लायात। दादा को भी कणिया बदन अफ। दादा तना गाॾिया सवार में बि माने ज़िंदगी हमू खुशहाली संगत साथ थी नया ॿार सूरत तो मिले बि। माने कने जहिड़ो सुकून बरे। चए थो मूंखे ज़िंदगी मां ख़ुशि आहियां ॾाढो, तो जहिड़ा दोस्त आहिनि, गाॾी जो मुंहिंजो शौक़ु आहे, इहो थोरो घणो मूं सम्झो आहे। अॻिते ॿुधायो। सम्झई? हा, सम्झी थोरो घणो। न्याणी त बारे लाया, माता बारे लाया, दादा नया ॿार सूरत तो मिले बि झुले बि। माने लख उन मां महिरबानी करे घुराया रे, गरजाणी थी इज़त करे। न में तो मिलत माने करे सुकून बसे ना। इतबार केस अमो ही ते। मोटरसाइकिल सां इश्क कॾहिं थियो, छो थियो मोटरसाइकिल सां? सही ओचितो। ओचितो। ओचितो इतबार करे ॿारनि खे मुंहिंजो बाबा हाणे ही सभु शो हिन हिसाब ते मूंखे ठाहे ॾियो। वरी सम्झायमि। मूंखे पाणे ठाहे बाबा, कीअं लॻंदो, कीअं ॿधबो, इहो पंहिंजे दिलि लाइ मूंखे शौक़ु आयो। इतबार अचे चाहे न अचे। ॿियो भला कहिड़ो शौक़ु अथव? ॿियो शौक़ु माल ते आहे। माल ते? असांजो आई अलाह ढके थो, माल थो ढके। ॿनियूं ख़र्च में पूरियूं आहिनि, भाण ॿध, माल बचाए थो। ॿध, सही है। खेड़ायूं ॿध, जॾहिं मां हिसाब थिए थो ॿीणो करदी। ॿीणो। असांजो आई माल ढके थो। सिंध में कहिड़ा कहिड़ा शहर, कहिड़ा ज़िला घुमी आया आहियो, किथे मज़ो वधीक आहे? मज़ो पंहिंजे मुल्क जहिड़ो ॿियो को बि कोन्हे। इहो हैदराबाद? हा, इतबार अचे चाहे न अचे। हा, बलूचिस्तान? न, अध में वियल आहियां। अध में, उहो बि वठे सां आहे साईं, बलूचिस्तान वठे सां वणंदई, हूअं कुझु बि कोन्हे, मुंहुं पियो सड़े जबल में। अच्छा, भला सियासत सां आहे दिलचस्पी? हा? सियासत सां दिलचस्पी आहे? न, सियासत उनखे माना वक़्तु जो आहे कोन वक़्तु। जहिड़ो बसि बर्फ़ ॾिठई ॻड़ी वियो, जहिड़ो पोइ क्रैक थी वियो हलियो। जेका ज़िंदगी पंहिंजी रखी आसि इज़त वारी, अलाह अलाह तूं ओसी ताणी असांखे पंहिंजो ज़िंदगी पूरी करे। आमीन आमीन। इज़त सां। वोट ॾींदा आहियो? वोट? वोट ॾींदा आहियूं, पर असांखे उमेद का कान्हे। छा जे का करे? उमेद कान्हे, उछर अचे थो। पर असांखे कोन चवनि त भई ही या लाइट आहे। हे ॿाहिरि वारी लाइटूं मिलियूं आहिनि। उहे बि जेके ॿिए इलाइक़नि उन्हनि खे मिलियूं आहिनि। असां हुननि सां बचा थियो वेठा आहियूं, असांखे कोन। वोटनि जे टाइम ते पोइ पाण सां गॾु असांखे बीहारींदा, गॾु चवंदे बसि सभु मुंहिंजा कमु थी विया, ॿियो जंहिंमां वोट ॾिनोसीं न। चवंदा मामा हाणे बाथाड़ी ख़ाली कर, मूंखे आराम थो अचे। पोइ वरी हाणे ईंदा वोट वठण? बाबा असीं माल वारा आहियूं, असांखे जहिड़ो लगाम आयो पियो आहे। हा, इहा ॻाल्हि आहे। जहिड़ो लगाम आयो पियो आहे, सम्झे न। कुछूं कोन था। माल न हुजे न, पोइ असीं ॻाल्हाए सघूं था। सही ॻाल्हि आहे। असांखे लांझो माल कयो आहे। दोस्तो, इहो अथव चाचो वाहिद बख़्श उर्फ़ मोती बिरोही। नालो वाह जो मोती बिरोही। वाहिद बख़्श का इहो बांग जो नालो, अम्मा चए मुंहिंजो मोती जो दाणो आहे। मोती जो दाणो। उहो नालो जो बांग वारो वाहिद बख़्श सुठो। अचो अचो। अचो चाचा साईं। वाह। मूंखे अदा कर। अदा? अदा। अदा, अदा, अदा। नंढड़ो, नंढड़ो अदा। नंढड़ो अदा। ग़लती थी, अदा मोती। हा, जी, जी। जी। पोइ हलूं भला चक्कर ॾेई अचूं मोटरसाइकिल ते हैदराबाद। हलूं। वरी ओहिड़ो मौक़ो थींदो पोइ परे करे वरी। موڪليو آهي مهينا نه. پڙهڻا آهن وري ملنداسون. ها. هو. هي ڪيستائين وئي آهي موٽر سائيڪل؟ ها. توهان جي موٽر سائيڪل ڪهڙا ملڪ گهمي آئي آهي؟ هن هي پنهنجو علائقو پري ها. ڪونه وڃان. الله خوش رکي. الله سائين توهان کي خوش رکي. توکي ڀلو اصل کان وٺي اهڙو ڀلو آهين يا هاڻ ٿيو آهين؟ خوش طبع ماڻهو آهين. خوش طبيعت ماڻهو خوش طبع. صحيح آهي صحيح هون آهي. به خوش آهين هون به خوش آهين. ڏسو دوستو چاچي جو پنهنجو هڪڙو شوق آهي. هن جي دل آهي هڪڙو خفت آهي ڪو ماڻهو ڏسو گهوڙي ڀلي بيٺي آهي ڪي گهوڙا ڌارين ٿا ڪي ٻڪريون ڪن کي ٻڪرين جو شوق آهي ڪن کي اٺن جو شوق آهي ڪن کي وڏيون گاڏيون رکڻ جو شوق آهي هن جو شوق آهي موٽر سائيڪل موٽر سائيڪل ۽ ڀلي موٽر سائيڪل ۽ موٽر سائيڪل سان ايترو عشق اٿس جو هن کي صفا بهترين بهترين گهوٽ ڪري ڇڏيو اٿس. رات رڳو شادي ۾ ڪونه آندم ننڍا وڏا چون گهوڙا گاڏي ڪونه آندئي گاڏي ڪونه اڙي ابا ابر ٽيم آهي ابر ٽيم آهي. ها موٽر سائيڪلن جا تان ٻيا به شوقين ڏٺا هوندؤ. گهڻا وري اسان کي ڪنهن دور ۾ هوندو هو. نظارو ڪرائجي ابا ڪروڙين روپيا خرچ ٿيا آهن. چاچو زنده دل ماڻهو آهي منهنجي دعا آهي الله سائين هن کي خوش رکي وڏي حياتي ڏي. توکي به خوش رکي الله. سدا ائين مرڪندو الله توکي به پنهنجي هن گهوٽ جهڙي موٽر سائيڪل تي ائين گهمندو وتي صفا. وڏو ڪم آهي وڏو مک کي ويهڻ ڪونه ڇڏيان اعتبار ڪرين. سائين هي ڏسو نه عرفان چاچي جا شوق ڏسو. ٻه پورشن. وري ڏسو ٻه پورشن هڪڙي ٿيلهي مٿان وري ڪپڙي جو الڳ سان دستانو آهن تي ٺيڪ آ. ٻئي سان ڪونه ٿيندو هي خسالت. ائين ئي آ نه. ٻه چار ڏينهن ڪندو ڪونه ٿيندس. ڪونه ٿيندس وري ڏس هي مٿان. 28 سال ٿيا آهن هن وري چاچي جو هي مائيڪ لڳل آهي هيٺ اسپيڪر لڳل آهي چاچو معنيٰ رستي تي معنيٰ انسٽرڪشن ڏنو هٽو هٽو واحد بخش موتي داڻو اچي پيو. ڀلي گاڏي وارو. ڀلي گاڏي وارو. امل ماڻڪ امل ماڻڪ امل گلاب جو گل پهريون لمبر شوقين آل پاڪستان سنڌ صوبو بلوچستان ٻاهريان ملڪ اڃا اهي الڳ آهن. اهي ٻاهريان ملڪ ڪهڙا آهن؟ ٻاهريان ملڪ ڪهڙا آهن اهي؟ سائين ڪئين وڏا ننگر پارڪر پنهنجو هي سانگهڙ ٻيون بادشاهيون ٿوريون آهن. سانگهڙ خيرپور لکين بادشاهيون آهن لکين هي ته پاڪستان جو انٽرويو آهي. اڇا هي پاڪستان پيو هلي اڃا. ها ها ٻاهريان ننگر پارڪر خيرپور. هاڻ ڏسون ٿا ڪمپني وارا توهان کي ايوارڊ ڏين ٿا نٿا ڏين جو ادا چوندا ته انعام ڏيون ته کوٽو هاڻي انعام پيو وٺي وري ائين چوندا اڄ سنهي ڪرڻ وارا الاهي آهن رڪارڊ ڀڄي پوندو. اهو 2000 رپيا مليا توهان کي پيٽرول وارا؟ 2000 رپيا مليا گورنمينٽ وارا پيٽرول وارا توهان کي؟ اڃا ڪونه مليا آهن. اپلاء ڪيو آهي؟ نمبر ڏنو آهي نيٽ تي نمبر؟ نه مون ڪونه ڏنو. هي موٽر سائيڪل ڏي آئون حيدرآباد مان ٿي اچان. الله منهنجو رت سڪي ويو هڪ ڳالهه ڪئي. ابا هاڻ پوش لڳايان. ها هڪڙو منٽ. ها. دوستو. اهڙو محبوب ههڙو نه مان ڄڻيو. ها. نه ڪي ڄاڻيندائي. هن جهڙو. فلحال تون آهين. اها گواهي ڏيان ته وري وڃي فوٽو گهٽ ڏيندو. هن کي اردو گهڻو آ توکان. ها ها. مون کان پڇ نه. هو وڌيڪ عهدي ۾ آهي. ها هو ٽريننگ پاس آهي تون اڃا. آئون ٽريننگ ڪيان پيو. پنهنجي روزي ۾ ڪنهن مٽي وجهندي. ها صحيح ڳالهه آهي. ماڻهو ڪيئن ڀلو آهي؟ ها؟ ماڻهو ڀلو آهي نه؟ ڳالهه هاڻي اهو ڀلو آهي جڏهن کائي پيئي اٿي ماڻهو خبر پئي نه. پوء خبر پئي. سهڻا ته ٽوهي پيا آهن. ها اها ڳالهه آهي. ها جڏهن ماڻهو. حقيقت آهي حقيقت آهي. هنسا خسالتون هونديون ڏسي. بهرحال چاچي سائين الله تعالي وڏي حياتي ڏي الله سائين خوش رکيس. امين الله. ۽ هي موٽر سائيڪل به خوش هجي آباد هجي ائين سهڻي نظر اچي اسان جي اها دعا آهي سائين جو پنهنجو شوق آهي چاچا نه ادا سائين ادا سائين ادا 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 سائين ادا سائين ننڍڙو ادا ننڍڙو الله سائين خوش رکي ۽ پنهنجو ان شوق آهي شوق جو قدر ڪيون ٿا ڇاڪاڻ ته نه پنهنجي گاڏي جو قدر ڪيو آهي. ڪک ڀڃي ٻيڻو ڪونه ڪيو اٿو. نه نه ڪيو اٿو ڪيو. پڙهائي آهي پڙهائي پڙهائي آهي. ها نه. مائٽن پڙهايا ڪروڙين روپيا ڏئي اڄ وري ڪروڙين روپيا پهوڙيون پيا هڻيون معنيٰ ڪٽا پيا ڀريون. ڪونه پيا ڀريون. بهرحال توهان کي ويلاگ ڪيئن لڳو سائين جي شخصيت ڪيئن لڳي بروهي صاحب جي الله سائين خوش رکي. ڪمينٽس ۾ ضرور ٻڌائجو وڏي مهرباني ماشاءالله.